جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس ستپڙا. ها مهالڪشمي جي ڪٿا ۾ جيڪي اسان اسپيشلي ستپڙا ٺاهيندا آهيون اهي ڪيئن ٺاهجن اڄ مان توهان کي ٻڌائيندس ڪيئن اهي ڪرسپي اور ڪرڪرا ٺهن ڏسو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي مان Sindhi recipe, Sindhi culture, Sindhi tradition, اسان جا ڏڻ وار، ڏڻ وارن تي ٿيڻ وارا کاڌا سڀ مان ان تي اپلوڊ ڪندي آهيان اهو به سنڌي لينگويج ۾ جيئن اسان جي سنڌيت اسان جي سنڌي ٻولي اڳيان وڌي اور گهر گهر تائين پهچي. ته ويڊيو ضرور ڏسجو پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو پنهنجي مائٽن اور دوستن تائين اهي ويڊيوز ضرور پهچائجو جيئن ڪنهن کي اگر ضرورت هجي ته ان تائين اهو ويڊيو پهچي. سڀني کان پهريون کڻنداسين اسان هتي کنڊ، هتي مان اڍائي چمچا کنڊ کنئي آهي. ميجرمينٽ جيڪا آهي پراپر کڻڻي آهي ته هتي مان لڳ ڀڳ ڏسو اڍائي چمچا کنڊ وڌي آهي ۽ ان ۾ هڪ ڪوپ پاڻي وجهي ڪري ان کي پسائڻ لاء رکندس. هڪ ڪوپ يعني لڳ ڀڳ اهو 225 کان 250 ايم ايل پاڻي آهي. ميجرنگ ڪپ جو استعمال ڪيو آهي مان هتي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين جيئن کنڊ جيڪا آهي ڳري وڃي. چڱي طرح مڪس ڪرڻ کان پوء اسان ان کي ڪنداسين بوائل. ٿورو سو ئي گرم ڪرڻو آهي جيئن کنڊ جيڪا آهي ڳري وڃي. ڏسو هاڻي کڻنداسين اسان هڪ باسڻ يعني گينڊي جنهن ۾ وجهنداسين پاء ميدو 250 گرام، ان ۾ وجهنداسين بيڪنگ پائوڊر 1/4 اسپون ڳچ چمچو اور جيڪو اسان کنڊ جو پاڻي ٺاهيو هوسين ان کي ٿڌو ڪري ان جو استعمال ڪرڻو آهي. ته ٿورو ٿورو ڪري اسان اهو پاڻي وجهنداسين. اهو کنڊ وارو پاڻي جو هي استعمال ڪيو آهي. ٿورو ٿورو ڪري پاڻي وجهنداسين، هڪ مهل پاڻي نه وجهنداسين. چڱي طرح مڪس ڪري نرم اٽو ڳوهڻو آهي. اٽو جيڪو آهي گهڻو نرم نه هئڻ کپي. ٿورو سو ٻيو به پاڻي وجهي رهي آهيان. اڃا اهو ڪافي سڪو آهي اٽو. جيئن اسان ڦلڪن جو اٽو ڪيئن ڳوهيندا آهيون تيئن اوترو نرم هئڻ کپي اهو اٽو. ٿورو سو تيل لڳائي هاڻي اسان اٽي کي تلينداسين. ڪل ڏيڻ کان پوء ان کي اسان کي ڍڪي ڪري رکڻو آهي. لڳ ڀڳ 15 کان 20 منٽ ان کي اسان ڍڪي ڪري رکنداس. ڏسو لڳ ڀڳ 20 منٽ ٿي چڪا آهن. اٽو جيڪو آهي پهريون کان ڪافي نرم ٿي ويو آهي. ان کي ٿورو سو اڃا وري اسان مسلينداس يعني ڪلينداس هڪ ٻه منٽ ته بلڪل سافٽ اور اسموٿ اٽو ٺهي ويندو. هاڻي ان مان کڻنداسين هڪ ننڍي چاڻي. ۽ آٽڻ لڳائي ڪري ان کي ويلينداس جيئن اسان ڦلڪو ويليندا آهيون تيئن پر سنهو ويلڻو آهي. ستپڙو جيڪو سنهن ليئرس جو ٺهيل هوندو آهي اهو وڌيڪ ٽيسٽي ۽ ڀرڪڻو ٺهندو آهي. اگر چپڪي ٿو پيو ته ٿورو سو آٽڻ لڳائي ڪري وري ويلجي. سنهو ويلڻ کان پوء اسان ان کي هڻنداسين تيل. هڪ چمچو لڳ ڀڳ تيل هڻنداسين ۽ سڄو ڦهلائينداسين ان کي. تيل جيڪو آهي چڱي طرح ڦهلائڻو آهي سڄي ڦلڪي تي ڏسو هن طرح. ٿورو سو ٻيو به تيل مان هڻي رهي آهيان هڪ چمچو ڀري مان وڌو هو ان کان پوء پاسن تي اڃا نه لڳو آهي ته ٿورو تيل مان ٻيو به هڻي رهي آهيان. چڱي طرح تيل هڻڻ کان پوء ان مان اسان لنبيون لنبيون پٽيون ڪٽ ڪنداسين. سائيز ننڍي وڏي اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيون. ورقي پوري يعني ستپڙو جيڪو آهي ستن ليئرز جو ٺهيل هوندو آهي. ته هتي هاڻي هڪ هڪ ڪري اسان پٽي کڻنداسين. ٻن آڱرين تي ٿورو سو تيل لڳائي اها پٽي ويڙهڻي آهي. ڏسو هن تي تيل جيڪو آهي سٺي انداز ۾ لڳل آهي. هاڻي هڪ پٽي پوري ٿي، ان تي هاڻي هڻنداسين اسان ٻي پٽي. ان کان پهريون به مان هڪ ويڊيو اپلوڊ ڪري چڪي آهيان ستپڙا ڪيئن ٺاهجن، جنهن ۾ 7 ڦلڪا ويلي ڪري انهن مان پٽيون ڪٽي ڪري مان ٺاهيو هو. اهو ٿورو الڳ طريقو هو اور هي ٻيو طريقو آهي. ائين ڪري اسان 7 ليئرز جيڪي آهن کڻنداسين پٽين جا. اهڙي نموني پٽيون جيڪي آهن اسان کي ويڙهڻيون آهن. تيل سٺي انداز ۾ هوندو ته ليئرز جيڪي آهن اهي سٺي سان کلندا. ان سان جيڪي ستپوڙا ٺهندا ڪرسپي اور ڪرڪرا ٺهندا. پٽين جي مٿان پٽيون ائين ويڙهڻيون آهن اسان کي. 7 ليئرز کڻنداسين ۽ هن طرح هلڪو سو کچاء ڏئي ڪري يعني کچي ڪري پوء ان کي هتي پيڪ ڪنداسين. ٿورو سو تيل لڳائي ڪري ان کي اسان کي ويلڻو آهي. ويلڻ مهل بلڪل هلڪي هٿ سان ويلڻو آهي. پهريون سڀني کان پهريون تيل وجهنداسين جيئن ليئرز جيڪي آهن هن ۾ چڱي طرح کلن. هلڪي هٿ سان بلڪل اسان هن کي ويلينداسين. هي ڏسو گهڻو نه ويلڻو آهي، هلڪو سو ويلينداس اسان هن کي. اهو اسان جو ستپڙو تيار ٿي ويو آهي. ان کي هاڻي ترڻو آهي. ترڻ مهل ڌيان ڏيڻو آهي، تيل جيڪو آهي گرم هئڻ کپي، ميڊيم گرم. ۽ ان کان پوء پهريون هيئن پريس ڪنداسين ۽ هن کي پلٽائينداس نه. ان ۾ اسان وجهنداسين تيل، ڪيوي ڀري ڪري تيل وجهنداسين ۽ هن کي گهمائيندا وينداس. هن ريت ستپڙي کي ترينداسين ته ان جا ليئرز جيڪي آهن اهي چڱي طرح کلندا. مٿان ائين تيل ڀري ڪري وجهڻو آهي اور باهه کي بلڪل مان ڌيمو يعني سم رکيو آهي. بلڪل گهٽ باهه تي هن کي ترڻو آهي، نه ته باهه اگر تيز هوندي ته اهو ٻاهران ته ترجي ويندو پر اندر ڪچو رهندو، ليئرز جيڪي آهن هن جا کلندا به نه اور ڪچو ڪچو رهندو. ته سٺي سان ترجي، ان جي ڪري باهه کي سم رکنداس اور هن طرح تيل جيڪو آهي مٿان وجهنداس پلٽائيندي هاڻي ٻئي پاسي به ساڳي ئي ريت سان هن کي ٺاهينداس ته جيئن جيئن تيل وجهبو تيئن تيئن هن جا ليئرز جيڪي آهن کلندا ويندا. بلڪل ڌيمي باهه تي هن کي سنهري ٿيڻ تائين اسان کي ترڻو آهي. اهو اسان جو ستپڙو جيڪو آهي تيار ٿي ويو آهي، ڪرسپي ڪرڪرو ستپڙو. اهو کير سان کائجي يا ائين ئي کائجي. اور جيڪي اسان مهالڪشمي جي سڳڙي ۾ ٿڌڙي ۾ به ٺاهيندا آهن گهڻن گهرن ۾. اور مهالڪشمي اچڻي آهي ته پوڄا جيڪا ٿيندي ته ان ۾ اسان ستپڙا وجهندا آهيون. مهالڪشمي جي ڪٿا ڪيئن ڪجي، ڪهڙو ڪهڙو پرساد ٺاهجي، ان جو به مان ويڊيو اپلوڊ ڪري چڪي آهيان، اهو به ضرور ڏسجو. ڏسو هي اسان جا ستپڙا ته تيار ٿي ويا، پر ان کي اسان سجائينداسين، ٿورا سا پستا وجهنداس ڪٽي ڪري ۽ ان جي مٿان وري ٿوريون گلابن جون پنکڙيون وجهنداس ته ڏسڻ ۾ ڏاڍا بڙيا لڳندا آهن. ٿوريون سيون گلاب جون پتيون. اهي اسان جا ستپڙا تيار ٿي ويا آهن. ٿڌي ٿيڻ کان پوء انهن کي اسان ايئر ٽائيٽ ڪنٽينر ۾ بند ڪري رکي سگهندا آهيون اور اهي هفتو 10 15 ڏينهن ته آرام سان هلندا آهن. ڏسو ڪيڏا ڪرڪرا اور ڪرسپي ٺهيا آهن. اينڊ تائين ڇاڪاڻ ته اسان هن کي سم باهه تي تريو آهي ته ان جي ڪري اندر تائين چڱي طرح تريل آهن. ته هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اها ريسيپي ڪيئن لڳي ۽ اهڙيون ڪهڙيون ريسيپي توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهي به مونکي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته مان ڪوشش ڪيان اهي به اپلوڊ ڪيان. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. انسٽاگرام اور فيسبوڪ تي مونکي ضرور فالو ڪجو اور منهنجي نئين اچڻ واري ويڊيوز کي ڏسڻ لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو. جئي جهوليلال.